حبايبنا تمليسنا لنا أمستري وزلهم سبالو ذا باراديزو لو ما أنتي غازيتينيا صحافي مصحف كم أون تواسعي نبر بالينو انتي سمعك الله حبيبي نعيتم بغسم معنا اللهم ساقع على حبيبي أنا بتعمي دسنا بلني على الله ياسين دقيمة قص كم زي خن الرأي بمكعنا حجوسي بحجوس من فسكا قصلا الله بزغونه يغني اللي دقيمة يخبلك ثم غنابي كنا أتو بالينو كم تزبل نات كازانتا سفعي كنت أنا خفوس لزلنا أو تماهر كاقصاب عدي سابا يونيفرسي ناي سيفل انجينير ناي قدامي عامت كم أون راديوتات ناي مسمع مسحفت ناي منباب بقعت ذلوه جن ناس إنت سمعوا بالو ويسدرا بيت بالو تسعن حدن كابتن مجمرتا نسمرا زموصو يغامو اسكثمين يروت ماساسا اسمرا خامي تقبلاتك ازيتات سكن على البالحو تسعن حدن ناصنت مسمصه حق زربا سدرا بتعميهم حغوسو موسنا نبرن بحفشا حزب ارترا اب አዲስ አበባን በሐፈሻ በኢትዮጵያ ዝነብር ዝነበረ ሕጉስ ይነሩ ናቱቲ ደሐለፈ መሪር ቃልሲ ወላ ኳን ንሕና ናሽቱ ኮይና ብዙሕ ኳት ንፈልጦ ክርዳና ተዘይካለ ስድራ ግን ካታተሎ ወይም ይዕዘቡ ወይም ነቲ ኩነታት ብጽቡቅ ተዛዚሙ ክባል ኮሎ ድማ ሓጎስ ወሰን አይነበሮም كل سب تحقيسو مالتي كابتا شعوان تحقيسهم لا زنبرلو أقاتامي جن أبغزانا تايم خبلك تعمي عبي فيستاي نيرو أب كله خرنعات مالتي استفلاليو فاميلي ندات أكب كاغل مشارلو ببخستاي كاس بك حقوسهم سي زغلصلو أقاتامي نيرو ጎን ድማ ድምጽ ሓፋሽ ትፍኖ ዝነበረ መደብ አይ ተቋረጸን ነሩ እቲ ዝነበረ ሁነታት ይገልጾ ነሮም by the way አነ when I was grade 6 ሻድሻይ ክፍል ቆለኹ ድምጽ ሓፋሽ ከታተል ነራ አዲስ አበባ ስለዝነበረ አቦይ ሰምዕ ስለዝነበረ ዋናው ሓበሬታ ናይ እቲ ዝነበረ ሰውራ ከታተሎ ስለዝነበረ أنا بمعر سمع نيرا جن أسميها استأجر كاس أجيع مالتي تيزنا برا كناتات كله سب سلز فلتو مالتي انت عينت أجمت قات مكافلوتي كوينو تعرفوا تي تيس عن حدا مس زينات إنت مسمته بقى مع سينا تقليلنا عدنا نخيد إمبر أب ديسابا تريفو قلملتات كم عينت سمعيت أين برا زبز حسي بكا حجر ناس أخوين الله ناب حجرو خيدو بينا مجدي أب إثيوبيا زنبر مهور أكل ما قليل يكون سب هابتي قليل أين برا سب تكالات قليل أبركتوي نبرو من أب إثيوبيا مالتي أب ديسابا بفلّي سلازي كلها كت كيد تيز عنو تي أبوش 3 عامات عنوات عقاتي موازن نبرة هاجر نمهنات ببناتو الجامو خبركت يخيلني حق زربا أنا دما تي دمت حفاش تمهارو خمزي تمرتهم كتقصلوا لكم تمهارو يونيفرسيتي أسمرا يونيفرسيتي جميل الله خمزي لو قال زبها الحبريتات لازم نبرة أنا نستوم بصوتي كوينها ناب أسمرا متسئ مالتي أسمرا مسمساهو ستان تاوتو يوم دا حاتني قرشا قبري تبال ابو عند ماريم يدبال بعل بيتا ابو امي اتي ستان تاوتو ابو كقمت خيله مالتي نغزيو نستوسنه غزي دحريو ناب تي تي اي ندا بزحنا مصينا توم كاب اديس ابا كاب اثيوبيا بحفشا اب ጎጃም በሎ ጎንደር በሎ ካብ ድሬዳዋ በሎ كلها ناسيت ما لا ديبلو أمشيتاتنا أب آتينا مالتيو زبز حدما يونيفرسيتي بلاس 1 زنبرة بلاس 2 قليوم وديوم زنبرو قليوم هاي سكول زنبريم أب هاجرو أبركتون خجبري متسك الجامو شعود ما صاوعيت نيرو أب داق من هاجر كتبركتون لكم
ምሁሩ እቲ ተማሃራ አካል ክእለቱ እቲ ክስታይ ካል ቶም ሰብ ትካል ድማ በብክስታዮም ካ አበርክቶ ንክገብሩ ድማ ፃውዒት ነይሩ ኮይኑ ተሪፉ ኣነስ መራምስ መጻሁ እቲ ዝነበረ ሁነታት አበርክቶና ክነበርክት ማለት እዩ ቲቲአይ ንሕና መጀመሪያ ግዜ ክስታይ ጌርና ነቲ ማዓስከር ኣብቲ እዋንቲ ናይ ምሩኻት ናይ ቁሱላት ናይ ደርግ ወታደራት ገለ ዝነበሩሉ ማዓስከር እዮም ገይሮሞ ነይሮም ተዘይተጋጌ ንዑ ኣፀራሪና ኢና ንሕና ኣቲና ማለት እዩ ኣብቲ ቲቲአይ ማዓስከር ኣብኡ ምስኣተና ድማ ማልያ ደይብሉ ሰብ ብቁጥሩ እንዳወሰኸ ተዘይተጋጌ ልዕሊ 1000 በፂሕና ማለት እዩ ኣብኡ ዝነበረና ፍቕሪ ቀሊል ኣይነበረን ኩላና ንተሓላለይና ኣስመራ ዩኒቨርሲቲ እንዳኸና ኢና ንምገብ ነርና ኩሉ ክስታይና ንገብር ዝነበርና ብሓፈሻ እቲ ህይወት ኣብ ቲቲአይ እውን ቀፂሉ ማለት እዩ ምስ ደቂ ፓራዲዞ ተሓዋዊስካ ምስ ደቂ ማይ ተመናይ ኣብቲ መዳውብቲ ስለ ዝኾነ ብሓንሳብ ክሳብ ቺቾሮ በቃ ዝነበረ ኤርያሲ ዳ ተንቀሳቀስና ስታይ ንገብር ነርና ብሓፈሻ ነስመራ ብል ነርና ግን እቲ ቦታና ቲቲአይ ነይሩ ማለት እዩ ኣብኡ ምስ ኣብ ቲቲአይ ድማ ሓፂር ዝኾነት ክስታይ ተገይሩ እቲ ምልከት ናይ ቋንቋ ትግርኛ ዝነበሮም መምሃራን ክኾኑ ኣብ ሰራዊት ማለት እዩ ኣብ ተጋረልቲ ቶም ምልከት ናይ ቋንቋ ደይነበሮም ድማ ብቐጥታ ናብ ክፍሊ ታዕሊም ናዕፋ ከም ዝኸዱ ተገይሩ ማለት እዩ ናዕፋ ኣብ ኮር 271 ከይዶም ተዓሊሞም ማለት እዩ ንሕና ኣብ ሰራዊት ተወዚዕና ስታይ ጌርና ማለት እዩ ኣብ ሰራዊት ኮይነ ኸ እቲ ከም መምህር ኮይነ ኣገልጊለ ኣብ ውድብ ሎጂስቲክ ተመዲበ ነይረ ከም መምህርን ከም ዳይሬክተርን ገይሮም ኣብቲ ቦታቲ ዳይሬክተሩን ኮይነ ሰሪሐ ነይረ ኣብቲ እዋንቲ ማለት እዩ እዚ መስሊ 10 ንኸውን ኢና ቶም ኣብኡ ተመዲብና ዝነበርና ሕጂ ቶም ቢወደለው በዚ ጋጣሚ እዚ ዕድመን ጥዕና ንምንየሎም ቶም ብተፈለየ ምክንያት ዓረፉ ምናልባት ትዳ ኣለው ድማ ዳሃዮም ደይብለይ ድማ ዳሃይ ገብሩ በዚ ጋጣሚ እዚ ከዘኻኽር ፈቱ ማለት እዩ ቶም ዝመቱ መንግስተ ሰማያት የዋርሶም ብጣዕሚ ብዙሓት ኢና ነርና ኣብ መስዋዕት እውን ዝተፈለዩና ነይሮም ኣብ እቲ ዝነበረ ወራራት ናይ እቲ 98 ዝነበረ ወራር ናይ ወያነ ማለት እዩ ኮይኑ ተሪፉ ቶም ዘለው ኣብዞ ዘለዎ ሰላም ጥዕና ንምንየሎም እያ ንሕና እውን ሓቢቢ ስለዚ ፓራዲዞን ፓሎንሲ ካብዚያ ተዋሲበን ፓሎ ዘ ፓራዲዞ ማለት እዩ ኣብ ቲቲአይ ዝነበርካሉ ግዜ ማለት እዩ ትክክል መምህርና ንነዊሕ እውን ሰሪሕካሉ ኢኻ መምህርና ከመይ እዩ እስከ ፓሌኖ ከመይ ካ ትገልጹ ብዓይኒ ፓሎ መምህር ምዃን ማለት መምህር ብርግጽ መምህር ኩሉ እዩ ኩሉ ግን መምህር ኣይኮነን ድበሃል ኣበሃል ኣሎ መምህር ንኩሉ ዝዓምም እዩ መምህር ንዶክተር ይፍሪ መምህር ንኢንጂነር ይፍሪ መምህር ንኮታስ መምህር ኩሉ እዩ ተበልና ምግናን ኣይኮነን ኩሉ ግን መምህር ክኸውን ኣይከልን እዩ ዶክተር ምናልባት መምህር ክኸውን ኣይከልን እዩ ንዶክተር ድመሃረ ግን መምህር እዩ ንኢንጂነር ድመሃረ መምህር እዩ ኣብ ልዕሊ መምህርና ዘለኒ ስፔሻሊቲ ፔዳጎጂ መምህር ኣቦ እዩ መምህር ወላዲ እዩ እቶም ቀዳሞት መምሃራን ዘበርከትዎ ኣብ ልዕሊ ሕብረተሰብ ህዝቢ ኤርትራ ቀሊል ነገር ኣይኮነን መምህር ኣብነት ክኸውን ኣለዎ በከዳድንኡ በዘራርብኡ ብኩለንትንኡ ቬሪ ዲሲፕሊን ክኸውን ኣለዎ እዚአን ድማ ማሊኤ ዝያዳ ቀዳማይ ኣነ ብዓቕሊ ብትዕግስቲ ዝኸይድ ሰብየ እግዚአብሔር ይመስገን ኣብ ርእሲ እዚ መምህርና ምስ ተወሰኸኒ ሓላፍነት እዩ ቀሊል ኣይኮነን ኣብ ሓደ ክላስ ናትካ ሪስፖንሲቢሊቲ እዩ ጽባሕ ንግሆ ነታ ሃገርቲ ኣበርክቶ ገብሩ ዝኽእሉ ንስኻ ብዲዛይን ብዝገበርካዮም መሰረት እዮም ተሃኒጾም ክኸዱ ዝኽእሉ ካብ ዘራርባኻ ካብ ኣከዳድናኻ ጀሚሮም ይዕዘቡ ስለ ዝኾኑ ንስኻ ኣብነት ክትከውን ኣለካ ብርግጽ መምህርና ድማ እዚ እዩ ምሂሩና ማለት እዩ ካብቶም ቀዳሞት ኣያታትና ዝወረስናዮ ስታይ ድማ ቀሊል ኣይነበረን እቲ መምህርና እንዳስተማቐርክዎ እንዳፈተኽዎ ሰብ ክምህር ፈትየ ዋላ ኣብ ግዜ ንእስነተይ እውን ዝኾነ ነገርሲ ክትምህር ደስ ብለካ
تفلتكايو كتمحلالف ኣለካ do something for nothing دخونه ነገር ሲ ክተበርክት ኣለካ ወይ ክትምህር ኣለካ ወይ ድፈለጥካያ ነገር እንተ ዳ ሼር ጌርካዮ ነቲ ሰብ ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ እቲ ምምርና ብጣዕሚ ያስተማቂረዮ ምስተማሃሮይ በፍቅርን ስኒትን ድማ እተን ድመሃር ኩለን ዓመታት ጽቡቅ ግዜ ኣሕሊፈ ብጽቡቅ ድማ ዝክሮም ነቶም ተማሃሮይ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሖም ክሪኦም ከለኹ ድማ ኣዝዩ ደስ ብለኒ ማለት እዩ ሕጂውን በዚ ኣጋጣሚ እዚ ልዕሊ 8 ዓመት ምሂር ኣለኹ ኣብዘን ልዕሊ 8 ዓመት ድመሃርኮም ተማሃሮ ናልባት ኣብ ዝተፈላለየ ሃገራት ተዋፊሮም ኣብ ዝተፈላለየ ዓውድታት ድርከቡን ኣለው ምስ ገሊኦም እኳ ራኸበ ቶም ክረኽቦም ዘይከኣልኩ ግን ምስ ናፍቆተይ ኣብ ዘለኹሙ ሰላም ከመደል نحن سلامنا من يلم بولا حبيبي شعيوتي ممهرنا أكادامن تحرك أنا تناي منفس نممهر كاني دمت حفاش جميركا بإذن نوز حسب تزناقعو أفت مزنقعون تمرتس لازلو مالتي أبتناي شو من تعمتناي دا مهاركا يزو كله أبالو زبراديزو متيو مالتي سكا كمين يرو زيتات ممهرنا ندقنا صحف سنة طبابن كمي تراخيبكم بسمرا بخمي جمير كايتناي مجمر تام صحاف تناي سنة طباب باهقخا خمي زجمر وأتي ناي سنة صحف بحقي مجمرع تي ناي من باب كستاين دي مسارته ناي من باب لمد نيروني ستيل ناو ينبب زنبب يعنبب يزبحال نجيزي بقباب تكملو نالبات أبستفل على قاط عمتات بالتقاعمة جيزيناون قرطوات كنكونا لنا دبل امنتي زلني سب قصيركا انا مساها مسياسين تقاصيره نالبات ياسين بزي مصا بيمان دي بصقام دي بسمين دي بمعراب مصي እንዳበልኩ بزعبا ياسين ممصا بسلام كمص دس بلني شاقل ነገር يبلين مصحف حيزن تصنيحيو ግን ربحاي قنفزو ዝብለሉ ምክንያት የለን ማለት እዩ كل ግዜ ኣብ መጽሐፍ ኣብ ሳንጣይ መጽሐፍ አለ እዚ منباب فتو اتي ناي منباب وصيت دما زياده اندحرام بيبكا زياده كتصحف تخيلي خامالتي تدا صحافاي كل غزي كنبب كخيل الله كسمع كخيل الله ميدياتات ككاتل الله بحفشا نتوم عبيتي سنت بباويان كخبرن كسمعن كسمعهم كخيل الله وزبل امنتي زلني دمرنا يز وصيت دما كصحف كيلا مالتي تناي إثيوبيا بمحرنيا بقانق محرنيا تصحفوا ስለዝነበርኩ سو نورمال نتي غزاوتها مزنقع ولا ن اب كلاس قال تقبرو زنبري بحفشا ግን بتግርኛ ጽሒፍካ ንሕብረተሰብ ካ ተقرب ዓቢ ባይታ ዝገበረለይ ቲ ናይ ትግርኛ መጽሐፍ እዩ እሱ ድማ ኣብ ወዳደቃ ቃላት ዲው ኣብ ተቃቀማ ፊደላት ዲው ኩሉ ኣብ ዘራርባ ሓጋዚ ይኸውን ማለት እዩ ስለዚ كاين بابا صحف اللهون دبل اندحر كوينو كمزا هنصا اب حصا زتهانصت اي كبلو زخيل وناتو ادش دش يخبل وناتو كستا يبلو مسرت ناتكا كتنبب عليك تدا زين بيبكا كتصحف ايتخلينها مسلو كونتات كتكيد كتكيل عليك اجي باذنها مسمعت رايدي كونه براكتيكالي تي تصحف مصحف تخا ختغلابطو كيل عليك كتمرامر كتكيل عليك زي نحكي انا ونعخذ ذكرك اب صيغماي ايدكا مصحف فليخ ريك يفلطني وتصيتو خان سبشي دنبب اندينببن كا ممزن لك خبط حسابو مالتي بجكاتي سخبولك تنببو مالتي كبمطنا خيترف من باب زهبو خمس بركات عنبب يلكايو ግን كم يالو زحجنا حج خنتات ناي منبابنا مالت بزحات مصحفت صحفت كصحفوا لعدي كل درجه بصيحم الله تريت خونيخا بيرفرا درجات اللي يكونس بعالم مولو زي السوشيال ميدياتات حيزو ناي منباب بفلاي سنه طبباو نخوخون زي مس منباب سي انتي تقمي وي كمي كراخبكم دلو انتي تبلني بالو هو تي ناي منباب بحالي كم عين حكي جنا علنا كم تزدل ايكونان بزح ዝተረፈና ነገር ኣሎ
ጎስጓስ ክግበረሉ ኣለዎ ኣብ ርእሲኡ ጎስጓስ ጥራይ ደይኮነ እቲ ፀሓፋይ እውን እቲ ዝንበብ ፅሑፍ ከቅርበሉ ክኽእል ኣለዎ በብዓቕሙ ማለት እዩ ተስፋ ከይቆረፀ ክስታይ ክገብር ክኽእል ኣለዎ ምናልባት ኣብ ድርሰት ኣብ ደረስቲ እቲ ዝዓበየ ብድሆ ኮይኑ ዘሎ ናይ ሕትመት እዩ ክንደይ ፀሓፋይ ብሰንኪ ሕፅረት ናይ ፋይናንሻል ኣብ ኢዱ ክስታይ እቲ ከመሓላልፎ ዝግብኦ ነገር ኣብ ኢዱ ዝሓርሮ ወይ ድማ ሒዝዎ ዝተርፍ ኣሎ ንኣብነት ኣነ ሕጂ ኣላሃና ሓንቲ መፅሓፍ ውድእቲ መፅሓፍ እያ ስፖንሰር ደሊ ኣለኹ ንኣብነት ተደኣ ረኺበሉ ደየሕትመሉ ምክንያት የለን ባጀት እንተደኣ ሃልዩኒ ድማ ባዕለይ ክሕትሞ እውን ኣብ መደብ ኣለኹ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ኣብ ስነ ጥበብ ሂወት ዘሎ ሰብ እንተደኣ ኣንቢቡ ዝያዳ በሊሕ ኮይኑ ኣብቲ ዝሰርሖ ስራሕ ኣድማዕ ንኽኸውንሲ ዓብዪ ባይታ እዩ ዘለዎ እንተደኣ ዘይንብብ ኮይኑ ግን ወላ ሓንቲ ክትገብሮ ይትኽእል ኢኻ ሓንቲ ነገር ክነግረካ ምናልባት ኣብ ብራዚል ዘጋጠመ እዩ ብጣዕሚ እቲ ሲስተም ብጣዕሚ ፈትዮ ኣብ ብራዚል ኣብ ቤት ማእሰርቲ ናይ ብራዚል ማለት እዩ ነቶም እሱራት ምእንቲ እቲ ኣመክሮ እቲ ግዜ ንኽውሕደሎም ሓደ መፅሓፍ ዘንበበሲ 4 መዓልቲ ይጎድለሉ ተባሂሉ ሓደ ዓመት እንተደኣ ተፈሪዱሲ ሕሰቦ ሓንቲ መፅሓፍ ተንብብ 4 መዓልቲ ይጎድለልካ ካብቲ ቤት ማእሰርቲ ከምኡ እንዳገበረ ነቲ ኣንባቢ ሕብረተሰብ ኣብ ብራዚል ምትብባዕ ተባሂሉስ ነቶም እሱራት ከምኡ ዓይነት ዕድል ባይታ ፈጢሮምሎም ማለት እዩ ኣንቢብካ 4 መዓልቲ ክንከልካ ተደኣ ኮይኑ ኣንቢብካ ከም ዘረጋገፅካ ድማ ሓፃር ስቶሪ ብዛዕባታ ፅሕፈት ብዛዕባታ መፅሓፍ ክተቕርብ ክትክእል ኣለካ ኣንቢበ ኣለኹ ኢልካ ስቑኢልካ ምሃብ ኣይኮነን ነዚ 10 መፅሓፍ እንተደኣ ኣንቢብካ ንኣብነት 4 መዓልቲ ይንከልካ ኣሎ ማለት እዩ ወርሕን 10 መዓልትን ማለት እዩ ሓደ ዓመት ተፈሪዱ ዘሎ ሰብሲ ዳርጋ ኣብ ውሽጢ 10 ወርሕን 20 መዓልትን ወፅእ ኣሎ ማለት እዩ ከምኡ እንዳገበረ እቲ መንግስቲ ከምኡ ዓይነት ምትብባዕ ገይሩሎ ማለት እዩ ሕጂ ከምዚ ዓይነት ነገር ፅቡቅ ደስ ዝብል ነገር ርኢ ኣለኹ ማለት እዩ ስለዚ ከምዚ ክኸውን ኣለዎ ማለት ኣይኮነ ንሕና እውን በቲ ናትና ዓቕሚ ንናትና ሓንጎል ኣለና ንናትና ክእለት ናይቲ ተሓሳስብ ኣለና ምስቲ ሕብረተሰብና ክኸይድ ድኽእል መፅሓፍ ክንቅርበሉ ክንክእል ኣለና ማለት እዩ እምበር እቲ ኣብ ክንዲ ምናልባት ደይሰቲ ምናልባት ከም መንእሰይ መጠን የለን ንኣብነት እቲ መፅሓፍ ድገዝእን እቲ ናብ ቢራን ናብ ካልእ ድሕሽሾን ይፈላለየ ምናልባት ኣይትዘናጋዕ ኣይኮነን ድብለካ ሰብ ዓቕሚ ነብሱ ክዘናጋዕ ክሰቲ ይኽእል እዩ ግን መፅሓፍ ገዚኡ እንተደኣ ኣትዩ ተንቢብዎ ፅቡቅ ኣየንበቦን ካል መዓልቲ ባህ ምስ በሎ ምስ ተበርሆ ብል ማለት እዩ ልደት ምናልባት ናይዚ ዝተፈላለዩ ዓይነት ጥምቀት ገለ ከጋጥመኒ ከሎ እዚ ናይ ቆልዑት ልደት ንዓ ሃፒ በርዝደይ ገለምታት ክንፅምብል ጀሚርና ኣለና ንዓ ከምዚ ክብሉ ከሎ መፅሓፍ ሒዘሎም እየ ዝኸይድ በጋጣሚ ኣምለሶም ዓንተቦ ዘኪርካያ ነርካ ኣምናይ ኣምለሶም ናይ በርዝደይ መፅሓፍ ንወዱ ገዚኤ ሂበዩ ፓስተ ካባይ ትፀባ ረቂ ካባይ ትፀበ እዩ እቲ ቆልዓ ኣብ ዕድሚኡ ኣብ ዝኣኸለሉ ግዜ ከንብባ ይኽእል እዩ ብዝብል ነቲ ደራሲውን መተባብዒ ኾኖ ሰብ ንናቱ ክስታይ ኣበርክቶ ክገብር ይኽእል እዩ ብከምዚ ዓይነት ኣገባብ ነቲ ደራሲውን ትሕግዞ ነቲ ፋሚሊውን መፅሓፍ ሒዝካላ ትከይድ ኮላ ነቲ ቆልዓ ዓብዪ ኣበርክቶ እዩ ማለት እዩ ያ ፓሎ ብኸምኡ ኢና ምናልባት መሊሰልካ እንተደኣ ኮይነ ማለት መሊስካለይ ሓዩ ብዝግባእ ኩላትና ክንሰምዖ ካባይ ጀሚርካ ዝመልእኽቲ ካልእ ሰብ እዩ ዝሰርሐካ ምንባብ ኢኻ ክትብለና ፀኒኻ ክንንብብ ከም ዘለና እቲ ናይ ጊፍት ንለዋወጦም ብመፅሓፍቲ ክቕየር ከም ዘለዎ እዩ ፓሎ ብዝኾነ ዓዲ ሸልፊ ይሰርሕ ኣብዚ ዝኸዶ ካብቲ ጣይ ጀሚሩ ብድሕሪኡ ንመፅኦ ዛንታታት ቦታታት ዝቐየርካ የለው ናብ ኩሉ ኣሎ ምስ መፅሓፍቲ ፍሉይ ፍቕሪ እዩ ከም ዘለካ ብፈልጥ ኣነ የዕርቑትካ መቕረብትካ እውን ብተግባር ማለት እዩ ሕጂ እውን ንገልፆ ኣለና ማለት እዩ ፓላሓወይ ስለዚ ኣብቲ ናይ 8 ዓመት ናይ መምህርና ግዜኻ ክሳብ ዓሰብ
كم زختك أنا مرقاقت زلني تري تجاجي بالحوي سك بالون عسبن كبخم يوم تراقبهم أو أنا يسنة مدام ناي كسرة كفتم زنوبرو قداموت مخانكا كأو هون كون ندم صحفاش تمسداد كم زنبرة سنة باب أو هون كون مصحفتي كم صحف كاي نزيتات سكنتم كفوت على بالحوي هو عسب في ناي ممرنا جزء زبزح أو عسب يحلي فيها حق زربا لعلي كباب شوعة عمتي أو ينيرا جي زخب لك أقول له عسب ناي بحكي كم كتما كم هزبي كم تيبوتا تعم إلى قلصو زخيل زلو خوين يسمعني أنا مالت تناي مجمرياتي سنتيسي أسمرا مجمري الله أبوتا الله أسمرا ناي كلنا كتما خموهانا متن بزتفر عليه ملكعي تفتوان تفكران تنافق عنك ناي عسب فولينتو دما أب عسب دما بالتعامي تدزب لك نجر كله سب حوسي ماني خا انتاي خا كابي متي خا قال والله حنتي اي قدسون ما تصرح سريحو زخد الله كتما يعني را تمهارو بقبو زمهارو لا على منالبات ناي مقت كنتات اب قمت بمئتاويتي قلطيفنا انا عصو نيرنا اتي تمرت مالتيو اتي تمهاراي ግን ተገዲሱ ነቲ ትምርቱ ዝካታተለሉ ሕብረተሰብ ድማ ኣዝዩ በቃ መግለጺ ናይ ዓሰብሲ ናይ ፍቅሪ ሃገር በቃ ናይ ፍቅሪ ሃገር ኩሉ ሰብ በሓባር ድበልዓላ በሓባር ድሰትየላ በሓባር ዝዘናግዓላ ማይ ዓሰብ ዝጣዕመ ዳርጋ ይወፅን እዩ ድበሃል ዘረባሉ ብዝተፈላለየ ምክንያቱን ብኣገልግሎት ድዩ ብክተት ድዩ ገለ ናብኡ ዝመፅኡን ብዙሕ ዝኽርታት ክህልዎም ይኽእል እዩ ኣብ ከተማ ዓሰብ እቲ ናይ ስነ ጥበብ ኩነታት ድማ ያው ተማሃሮ ኣብ ትምህረሉ ኣጋጣሚ ናይ ግጥሚ ውድድር ትገብረሎም ናይ ሾርት ስቶሪ ውድድር ትገብረሎም ዝተፈላለዩ ዓይነት ባይታ እንዳፈጠርካ ቶም ተማሃሮ እቲ ንናቶም ዓቕሞም ዝብልሉ ዘበርክትሉ ዝፍትሽሉ መድረኽ ስለ ትፈጥር ጽቡቕ ህይወት ይነሩ ኣብ ርእሲቲ ናይ ኩስራ ስነ ጥበቡን ጽቡቕ ናይ መተኣኻኸቢ ናይ መንስያት ያነራ ምስ ናይ ሃማመቴ ናይ ዞባ ደቡባይ ቀይ ባሕርን ጽቡቕ ሰርሕ ስለ ዝነበርኩ ሃማመቴ ናይ ዞባ ደቡባይ ቀይሕ ባሕሪ ኣብ 95 ናቱ መጽሔት ከዳሉ ስለ ዝደለየ ኣነን 4 ካልኦት ስታፍ ተማሃሮ ዝርከብዎ ማለት እዩ ኣነ ከም ቺፍ ኤዲተር ኮይነ ማዕበል ትብል መጽሔት ነዳሉ ነርና ማለት እዩ እጂ ክሳብ 3 ሕታም በፂሓ በጋጣሚ ክትቀጽላይ ካለትን ምስ ዝነበረ ኩነታት ማለት እዩ ብዝኾነ እቲ ጽሑፋት ነዝመስል ከጎን ጎኒ ንድምፂ ሓፋሽ ትሰደላ ፍሉይ ነገር ክስታይ ክትርኢ ከለኻ ክትዕዘብ ከለኻ እዚ ከዘናጋዕ ይኽእል እዩ እዚ ክምህር ይኽእል እዩ እዚ ሓበሬታ ከስንቕ ይኽእል እዩ ኣብ ሓንቲ ጽሑፍ እዚን ነገር እንተዳ ዘየለዋ ትርጉም ይብል ወይ ሓበሬታ ክትረኽበሉ ለካ ወይ ፍልጠት ክትቀስመሉ ለካ ወይ ክትዘናጋዓሉ ለካ ነዘን ሰለስተ እዚን ድሕር ደይማሉ ኮይኑ ዕላሊ ዝኸውን ማለት እዩ ኖርማል ዕላሊ ዝኸውን ማለት እዩ ለዚ ሓፋይ ነዚን ሰለስተ ልዕሊኡ ደማለን ምዝኸውን እዝኒ ሰማዓይ ድማ ኩር ኢሉ በቃ ቀልጢፉ ክሰምዖ እድል ይረክብ ማለት እዩ ስለዚ ጎን ጎኒ ኣብዚ ናይ ሓዳስ ኤርትራውን ተሳትፎ ነይሩ ኣብ ናይ ሓዳስ ኤርትራ እንተዳ ቢልና ዓምዲ ደብዳቤታት አንበብቲ ሕጂ ኮመንት ኢኻ ትህብ እዚ ከም ዝኸውን ኣሎ መንግስታዊ ትካላት ድን ውልቃዊ ትካላት ድን ትኽረም ዝግብኦ ببعدوان قانقا استعبللت كتما إلهون تصحف كله نيرو أم حرينيا ينيرو عسب نا إرترانيا أم حرينيا قانقا جن عبليلو نيرو أوكي كم قانقا مفلاتو صبويو جن إرترا نا عسب يا عسب نا إرترا كم خان متن تي قانقا وي تجرينيا وي تي خالق نا بهر عفر ون كون خليو ولا نايتهم قالوت بهراتنا كزرب نبوري جن
كلها بمحرنيا مسكونت بقانقوا بعدوان قانقوا استعبلت كتما إلى صحيفة بزخونة تي قانقوا قبل علي قانقوا صلاتي بالليل صبوئيو مفلاطو صبوئي جن أكلناتنا كون أنا كستاي أيكونن دليتي أيكونن مالتي زخونة بقصالي بزقبر زنبرة بسنة بتمرتي أتي أبو زنبرة تمهاراي أبتي قانقوا زلوا ملكت كعبين كعمبن أبركتو نقبر نيرنا مالتي أبو خيرنا دما ندم صحفاش تسدد أبو خن كان حداسي رترات تسدد فالو ذا براديزو خاب عسب تبل فالو ذا براديزو ولا بجنبارات أبزنا برنا لوانون أب جنبار بورين دابلنا نسدد نيرنا مالتي إذا مسلتي هي وتناي ربنا ناي كلام عسبن فالو هو إذا أنا مصحف قداي الله منالبات I don't know أي تقصقوان ميلي بقت سالي توم تمهارو قدمنا بتا مصحف مسجار ناسي أو زجبر كاس لزل حيزي اللهو أنت يوم نهبت التسديد كاسي مع حيزي زمتها كبالو تتسديد وخا فلتات حيزي زمتي يوم ذبلها كله فلتات ندادر بخا بوزيتيف نخا حسب تسب كعبي كنبب كفلت بصبوك كنبر من اسي كعبي بسنه طباباوي يكون بسبورتاوي بتي كومي ناي بارلو ما عر ندادربي ناي فلطتي زخيد يم زبلوخا شو انتي غري من انا مسحاتتكم تيتشر سلف تبلسي تجرينيا انجليزينيا عفر اسكو زي حجي بارلوسي بارلو بينغير كا خيت كاس نا حزب عفر كم اكل حبرتسب ناي حدا ኤርትራ ስለዝኾኑ ነትናያቶም ዓፋርሲ በእንግሊዝኛን ትግርኛን ቋንቋ በሰለስቲ ኢልኩም ማሃሩ ከመይ ሓሲብካ ከመይ ከተሓስቡ ፓርላ ዓርኪ ከመይ ከሽዑታ መጽሐፍ ተሰሪሓ እስካዕልለና ፓርላ أبو حتى ياسين ذا مصحف زيا قدمي مصحفي نايزا مصحف زيا منطر بايتا نيرمني سودما انجليش تግርኛ عفار ديكشنري سري هنيره بدحريو دما نزوم قلعت زخون كم زناي الفابيت كاب اكس اب زد اب مندق تقيعكا كم زي بابو نمهارو زنبرنا ناتنا مالتي بناتهم قانقا دما غيرلو مالتي ازيو برتع واغا دما يشيت نيرو مالتي ابزا زي سلسته زي نخبركت جن زعابي نجر تراس تصاوته اتي اب وانتي دمهروز نبره تمهاراي ايو ناتو ايو كابو وسيده نعو خامل يسلو انبر ناتي يكون انا خمهروم كلخو بفلاي اب كلت شيخ عام تمرت زي كالاي ورار مستود دارغا مهاران صاحب ناس ناب ستاي كينا نيرنا افام بود بحال بوتا تمديبه نيره ما كلاي دنكالايو نابو دارغا عامتن كلت عامت او نيره مالتي افام بوز بحال اما كلاي دنكالايو كل تعليم اللوبو بيت مرتون الله مور اب كتما عسب نيره عفار فلطو نيره اب عسب صغير اب عسب كبير اب كوتاس اب كله اب كامبو سوداندو اب كله اندا تنقساسكو مستفلالي يراهب سلاز نبركو تي قانقا بقروب مچس تعزو زياده جن افام بوز بحال بوتا مسكدكو مولو افام بو ناي بير عفر دنبرلا بوتا يا ابو دما تمهارولو جي ابو خيده سوتراي ديكونه دارغا زوم لعلي 4 عام دبهالو تعلمتي نيروم غون دما مبعتاو زخونه تعليم قال نهب نيرنا مالتي ابو حجي اتي تمهاراي بقانقو عفاري زاربكا انجليش يدمهروم نيره ابت وانتي حجي خمهروم كلغو سوم تتقملو زنبره ناي ترجم مصحف تي ناي اذا بزباو غمبار دحتما اب 85 بيچا ديكشنري لا نالبات تግርኛን عربن دلوا نالبات ذكرات غونكا مالتي باي بيج فوليوم نعطقمو نيروم كابزو وصاغن بناتهم قانقوا ترجمو زقربلهم كستاي نبره كابز تبغيسه معالتاوي مسوم كرارادا خلهو
نوت اندحسو كيد خيد دياري حزنينا اجي كمي تنقالاتين بقى نفسو كف قالات ازي ارمون اندابلكو لاتينيو تي ناي بهر عفار قانقا صحفت لاتينيو بخمو تمارون اندارمون اندابلوني هابتي ميا مالتي ازي مصحف كوينا تمليسا نعم كم زهبهم قالات يلم تفلالينا مالتي نسمرا مصي مالتي جيزيو اخيلو دما منالبات كلتشن 10 تنيات حتيما ذا مصحف قدميو كنت رخبهم تمهارو ابيلاتا مصحف زبلكانا قال قال تزعابي نغري كابتي قال مئتاو كبيد قال اندحر اتيها وي كتغبرالك وي قال كتاتو بك نالبات نسلا قال الكات زاربو زي كمو عينت حبرتسب اب كمو عينت حبرتسب سلازي عبخو انا بتعمي ناي بقالن بتغبارن كنكيدالنا بحالاي نيمسري له ياسين ديكونه مبصع خاطولكا يبلي وي كغبرالن وي دما تميله تغبر كمز حجي زلو سربرايز غيرو نغله تباهيلوتي زمن زمصو كمو تغبرالك يا يبز هونه تا مصحف ودي اكستاجيريا مالتي تا مصحف توديا دما عسب تمريقه حسب تمريقه بدحريو ناب تمهارو خمت باصحنا بحبرتسب كمت باصح كوينا مالتيو ازي يمثل تي ابو زرخبكو فلطت تمليسي هيبيو منبر ناتي ايكونن اخلك دليل يا ناي بحكي مقلو ليخا سلاز فلطكا مالتيو ولا تقلص لي كل حاجه بمقلا ليخا تواهيبو بليعو ايصغبكو لي زهدم زبزحلو غزي عجي ايكونن وشيتكا خمزناتكا مالتي بزح صعري نختحسبو بزح انرجي زدليو غدايو زي انتي حتى كدلي خمصخا كملسينا حتى كملسينا حبيبي ما يستينا المسي حبايبنا بس فالو عسب كزاورنا انا بخون غيبو